ڪيا ڪم آ؟ سائين حاجي غلام نبي نظاماڻي صاحب آيو آهي منهنجي اوطاق تي ويٺا آهيون آئون حاڪم لغاري پيو ڳالهايان چئي ٿو ٻه ٽي بيت شاهه صاحب جا پراڻي دور جا ڪي ٻڌاء شاهه صاحب ته ڪا شيء ڇڏي ڪونهي ڪک پن چئي ڇڏيا آهن پر شاهه صاحب جا ڀيرا سنڌ ڌرتي تي ڪڏهن ديبل بندر ڪڏهن روپا ماڙي ڪڏهن وڳهي ڪوٽ ڪڏهن آمري ڪڏهن پراڻ ڪڏهن بڙ جو ڍورو، بڙ جي ڍوري جون وڃون خبرون پڻ ورتائين. ماڻ ٻڌس ڪڏهن وسندي هتي ٻيڙا تا هئا، ٽول ٽيڪس هلندا هئا. اڄ پاڻي ڇڏي ويو. هتي ڪو وڏو ننڍو ماڻهو ٻيڙا تا ويا هليا. وڏو ڪو ننڍو ماڻهو چي جسوتڻ بادشاهه جي هتي بادشاهي هئي. اهي ۽ هن ڍوري ۾ مڇ به رهندو هو، مڇ کي به پاڻي کان پاڻي لٿو، مڇ کي به ملاح ماري ويا. هو. خبرون وٺي، پٽيل جو ڪر وٺي، اچي کڻي ته ڪنڊي جو وڻ هڪڙو سائو بيٺو آهي، دوست فقيرن سان ويهي رهيو ڇانء تي. ڪنڊي جي وڻ ڏانهن ويٺو ڏسي، هي جيڪي ماڻهن خبرون ٻڌايون، هي ملڪ رڻ ٿي ويو، ڪنڊو اڄ ساهه مڃر لڳو پيو، ڇا ڪنڊو پوء ڄائو آهي يا هن کي سور ڪونهي؟ هو. هاڻي شاهه صاحب ڪنڊي سان مخاطب ٿي ڪنڊي سان ڳالهائي ٿو. سر ڏهر جا بيت آهن. شاهه صاحب ڪنڊي سان ڳالهائي ٿو ته ڪرڪي ڳالهڙيون ڪنڊا ڍور ڌڻين جون، ڪيئن سي راتڙيون ۽ ڪنهن پر ڏينهن گذاريون. برابر. ٻيا هي بڙ جي بڙ به سڪي ڀنگر ٿي ويو، تون سائو لڳو پيو آهين، توکي سور ڪونهي ڇا؟ پڇي ٿو جا تو هوڙو سور، ڪنڊا ڍور ڌڻين جو. هو. ته لامن مٿي ٻور، موري مڃر نه ڪرين. برابر. تون ائين سڪي وڃين ها جيئن بڙ سڪو پيو آهي. هو يار. جا تون پوء ڄائو آهين. ڪنڊا تون ڪيڏو جڏهن ڀريو ڍور وهي. جسو تن جيڏو تو ڪو گڏيو پير. هو. ڪنڊو ٻڌائي سڪي ڍور ڍيون ٿيو ڪڍي ڏنو ڪائو. برابر. سو پاڻي پٽيل ۾ اڳيون نه آئو، ماڻهن ميڙائو ڪنهي ڪنهي ڀيڻي. باقي ڪو ڪو وڃي پتو. ماڻهو ويچارا لڏڻ پيا پاڻي لٿو ويا هليا پر جسو تن بادشاهه ڪيڏانهن وڃي غريب ته وڃي لائي لابارو ڪندو. هو. پر ڍور نه اڳيان ڍار ماند ملان نه لکيو. شاهه صاحب ڪنڊي کان پڇا ڪئي ته پهرين خبر ڪنهن کي پئي؟ پهرين خبر ئي انهن کي پئي جنھن جا ٻيڙا ئي پاڻي ۾ بيٺا هئا، ٻيڙن تان خبر پئي. ڪنڌي وارن کي ته پوء خبر پئي ته پاڻي ڍورو سڪي. ڍور نه اڳي ڍار مهند ملهان لکيو، موڙي ڇوڙيا مڪڙا ۽ پسي پاڻي پار. ير جسوتڻ جيها يار، پيڙا وير وماس ۾. هائو يار. هاڻي شاهه صاحب مڇ جي ڪنڊي تي اچي بيٺو سڪ مول تي. ڪنڊي کان خبرون پيو پڇي. جا واهڙ ۾ وهه، تان تون مڇ نه موٽين. لا لا. جڏهن پاڻي آل جال هو ٻاهر وئين، پوء ڍوري ۾ کڏي ۾ لهي وڃين ها، تڏهن توکي پڄ ڪونه هئي. ماڻهو کي ٻانهن ۾ جهليو بيٺو آهي، جڏهن توکي طاقت هئي، پوء مسجد عبادتون نه ٿي ڪئي. اڄ توکي طاقت ڪونهي، تون ڇا ڪري ٿو سگهين؟ سڀاڻي توکان پڇيو پڇا ڪئي ويندي. برابر. شاهه صاحب جيڪي ڳالهه ڳالهائي پيو، ماڻهو سان ڳالهائي پيو. برابر. جا واهڙ ۾ وهه، تان تون مڇ نه موٽين. ڪائي ۾ ڪو ڪرين، تون پوء موٽڻ جو پهه. هاڻي سر مٿي سهه، تون ماميزون ملاحن جون. لا لا. جا جرهوڙو جال، تان تون مڇ نه موٽين. گهوڙا. پوندئي اڄ ڪي ڪالهه، سانڀويون سانگن جون. برابر. هاڻي ته توکي ماڻهو سانگون ڪري ماري ويندا. جا جرهوڙو سير، تان تون مڇ نه موٽين. هو. پر آڏا آڏي ڪير، گهٽ ٻجهلي گهاتوء. برابر. اڙي اها ته مڇ توکي ڪا مڳي هئي. توکي ڏينهن گذري ويا، توکان ڏينهن اهي مٽي ويا. مڇ چئي ٿو، موت هڪڙي دفعا آيو سهي، پر سو به رعايت ڪري ڇڏي ويو. جي ماري وڃي ها ته منهنجي زندگي جي سورن جي مان جان ڇٽي وڃي ها. ڪيئن تو وٽ آيو موت؟ مڇ جواب شاهه صاحب کي ڏنو. شاهه صاحب مڇ سان ڳالهائي ٿو ته متو ۽ مڇ ٿلها ٿو ٿونا هڻي. پر کڻي اهي گهاتون ۽ باب تنهنجي بڇ، مهند ملان کوڙيا سا راند م ڀائج رڇ. برابر. جا تو ڏٺي اڇ تنهن پاڻي پنا ڏينهڙ. هائو يار. مڇ شاهه صاحب کي جواب ڏنو ته ڪنڍي ڪجن وچ ۾ جڏهن هنيائون. برابر. موت نه ماريائون ڏور ڏيئي ويا ڏک جي. هائو يار. ماري وڃي ها موت منهنجي جان ڇٽي وڃي ها پر زندگي جا سور پيو ڪٽيان. ملا ٻڌس ڪو شاهه صاحب بيت ۾ مڇ جواب ڏنس ته ڪنڍي ڪلين وچ ۾ جڏهين هنئين جن. هائو يار. اي موٽي مون پرين نه وري ڪڍڻ جي ڪانه ڪئي. واه لغاري واه واه لغاري واه واه واه. بيت پڙهياسين.